السلام عليكم ومرحبا بكم في تمرين آخر من تمارين الرياضيات، ودائما مع الأولى بكالوريا علوم رياضية، درس لي زونسومبل اكزرسيس نيميرو 3. في هذا الفيديو نيميرو 5 غادي نشوفوا التصحيح ديال هذا التمرين. عبارة عن متساويات وخصنا نتحققوا منهم كاملين، 4 ديال المتساويات خصنا نتحققوا منهم. دونك soit E un ensemble non vide, soit A et B et C trois éléments de l'ensemble des parties de E. Montrer les égalités. Donc la première égalité que nous devons montrer, c'est que on doit montrer que A moins C union C égale à A union C. C'est la première égalité. D'accord. Donc, ça veut dire quoi A moins C? A moins C égale à A inter C bar. هذه شفناها في الكور. Union C. هنا من بعد غادي نديرو ce qu'on appelle la distributivité. يعني هي هذه هي A union C inter C bar union C. يعني قمنا بلا distributivité تاع l'union على l'intersection. Ça est égal à quoi? Est égal à A union C. C union C bar, c'est l'ensemble E. Puisque C bar, c'est le complémentaire de C dans E. يعني هي كاع les éléments qui appartiennent à E sauf C. Donc l'union تاع les éléments اللي كينتميو ل E من غير اللي كينتميو ل C اتحاد les éléments اللي كينتميو ل C كيعطيونا E كاملة. Donc l'ensemble E intersection ديال أي ensemble كينتمي ليه، إذن فهو داك l'ensemble نفسه، يعني هي A union C. وبالتالي بينا المتساوية رقم 1. نشوفوا الآن متساوية رقم 2 اللي هي A moins C A moins C inter B moins C. خصنا نبينو أنها كتساوي A inter B moins C. C'est bon. Donc A inter moins C راه هي خلينا نكتبو étape par étape. Donc A moins C inter B moins C هي A inter C bar entre parenthèses inter B inter C bar par définition. لاحظوا معايا هنا عندي كلشي فيه لي زانترسيكسيون، يعني نقدروا نحيدوا لي بارونتيز، تبقى A inter C bar inter B inter C bar. فوالا. هنا نقدروا ايضا نغيروا الترتيب تاع المجموعات تاع لي زونسومبل. دونك تولي A inter B inter C bar inter C bar. Donc c'est A inter B entre parenthèses نقدروا نديرو دابا لي parenthèses C bar inter C bar راه هي C bar كاملة. Donc ça veut dire quoi? Ça veut dire A inter B inter C bar يعني moins C. Et voilà, nous avons montré la deuxième égalité. نمشيو دابا la troisième égalité اللي هي A moins C union B moins C. خصها تساوي لينا A union B moins C. هذه لا numéro 3. فوالا. دونك غادي نمشيو بنفس الطريقة، غنبداو ب A moins C union B moins C تتساوي A inter C bar union B inter C bar. كاين ما يسمى لا فاكتوريزاسيون. لاحظوا معايا عندي هنا الانترسيكسيون، هنا عندي الانترسيكسيون، عندي نفس لونسومبل في الانترسيكسيون ديال لي دو. يعني نقدروا نديرو سكون ابل لا فاكتوريزاسيون بسي بار. يعني غتولي هي A union B inter C bar. هنا اون فاكتوريزاسيون مهمة بزاف وكتساعدنا في الحساب هاد لا فاكتوريزاسيون بزاف. دونك هي A union B moins C. Et voilà, nous avons montré l'égalité. نمشيو لآخر متساوية اللي هي A moins C moins B moins C. خصنا نبينو أنها كتساوي A moins B
entre parenthèses moins C وكتساوي أيضا A moins B union C. واخا الفكرة هنا هو أنني غادي نبين كل طرف من هاد الثلاثة بوحدو كيساوي واحد التعبير، وفي الآخر غنقارن النتائج. إذا A moins C moins B moins C هي A inter C bar، كتعرفوا هذاك هادشي طبقناه بزاف المرات، انتر هاد المجموعة الثانية كلها غتكون باغ، وهنا غنديرو بي انتر سي باغ. دونك لاحظوا هنا غنطبقوا واحد الخاصية مهمة بزاف، هي ملي كيكون عندنا الانترسيكسيون نيغاسيون ديالو و لونيون نيغاسيون ديالو، فحال لوا د مورغان إلا عقلتو في لا لوجيك. دونك غادي ندير A انتر سي باغ انتر بي باغ union C. داكوغ. إذا من بعد غادي نقوم بالنشر. إذا غادي نقوم بالنشر هنايا، تولي عندي، لاحظوا هنايا الانترسيكسيون، تولي عندي هنا A انتر سي باغ انتر بي باغ، هادشي كامل union A انتر سي باغ انتر سي، يعني جي ديفلوبي هنايا تتساوي. دونك هذا بحال درتو هنا التقاطع مع بي باغ مهم، واتحاد عاوتاني هاد ا انتر سي باغ درتها انتر سي. واخا هادي غنخليوها، دونك ا انتر سي باغ انتر بي باغ، ولاحظوا هاد التعبير يونيون. شنو هي سي باغ انتر سي؟ هي لونسومبل فيد، يعني دو زونسومبل وحده فيهم كومبليمونتير تاع الاخرى، يعني الانترسيكسيون هي لونسومبل فيد. اذا تلقى ا انتر لونسومبل فيد، A inter l'ensemble vide راه هي l'ensemble vide. إذا غتولي عندي A inter C bar inter B bar union l'ensemble vide. أي مجموعة مع الاتحاد l'ensemble vide هي نفسها. إذا هي A باردون A inter C bar inter B bar. نعقلو على هاد النتيجة هادي ونمشيو نشوفو التعبير الثاني شنو غيعطينا، اللي هو A moins B moins C. دونك A moins B moins C، هنا عندي لي بارونتيز، دونك إيغال سي A انتر B bar انتر C bar. نقدروا بما أن عندنا كلشي فيه الانترسيكسيون نقدروا نحيدو الأقواس، دونك هي A انتر B bar انتر C bar. اي فوالا تتلاحظوا بأن المتساوية الأولى والثانية عندنا عطاونا نفس النتيجة. نقدروا نغيروا في الترتيب تاع المجموعات هنايا، هذه راه هي A انتر B bar انتر C bar، ونكونوا وصلنا لنفس النتيجة بحال الطرف الثاني في المتساوية اللي عندنا. ثم آخر طرف هو A موان، هي الحقيقة ماشي متساوية واحدة بل عدة متساويات، A موان B union C. شوفوا هذه واش غتخرج نفس النتيجة. دونك هذه باغ ديفينيسيون سي A انتر B union C لو تو باغ، ونطبق القواعد. دونك هذه غتولي هي B باغ انتر C باغ دابخي لي لوا اللي شفنا. دونك هذه هي بما ان كلشي فيه الانترسيكسيون سي A انتر B باغ انتر C باغ. اذا كيف ما تشوفوا وصلنا لنفس النتائج ومنه النتيجة. كنتمنى هذا الفيديو يكون مفيد. أدعوكم إلى الاشتراك في القناة وتشجيعنا على الاستمرار. بالنسبة للاستقصاء الذي طرحته في القناة، فقط تجاوبوا معايا 6 ديال التلاميذ وكلهم أولى باك علوم رياضية تخصص أو خيار لغة فرنسية، ولذلك كيف ما تلاحظوا الفيديوهات الأخيرة كلها موجهة لهؤلاء التلاميذ حتى نكون يعني مركزين بزاف في القناة وباش تكون استفادة معممة بحول الله. التلاميذ الثانية بكالوريا سوف نعود لكم بعد فترة ليست بعيدة إن شاء الله.